إن الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، أعاذني الله وإياكم منها. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أما بعد، بابو قال الإمام، قال الشيخ الإمام الحافظ الحجة أبو عبد الله محمد بن إسماعيل البخاري رحمه الله تعالى في كتابه الجامع المسند الصحيح من كتاب الكراء، قال: باب عسب الفحل. نافع عن ابن عمر رضي الله عنهما قال: نهى النبي صلى الله عليه وسلم عن عسب الفحل. باب عسب الفحل. عسب الفحل وحل غفصرا أي ضرابه. فحلك مركور محوي هاي. فحلك هو الذكر من كل حيوان. وذكرك صمالي هدن لأدن وقورك نفق قورك أما قيل ها هذا أما لو ها هذا أما أري ها هذا مركدين باب حولي هاي قور وحرمية ننو حولي هاي قيل بولي هاي قور نمالي نيكي قورك لها بكسو كريسانا يا مرك مركا إنو قيل أحرمية كابا مركا وحالي رضا ضراب. نعم، مركا عصبي قونا دوا بيها قوركا إن لكريو أمال لقضو شرعي ومحوكا قبا وعوض لقوقات. نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما قال: نهى النبي صلى الله عليه وسلم نبي جيبا نهيي عن عسب الفحل بو نهيي قوركا نفكا قيل يا ري وحن قيل يا الله وحن غضبا إن الله هيو نفكا ددك وحويا ومنهي عنه كراء لقوقاته هبا أهان إيو هديت هاي لا بأس به لكن كراء لقوقاته سببت أي تهاي ما هات كراء ذاكو ديفتي دي وحالا غيابا إنو فحلق أنثدي بودو ومع ذلك إن الرمين صما أنا المقادن ما ركتها مركا محاد محال لقو أتكو بحسي لكن هدوه بيوسيه لكن صاحب الأنثى ويسوق بتيبي نفسه نكي فحلق لها أو حسية لا بأس بذلك لكن شرط إن لقده ولا يرمي كما أقلان أيو إلى أدو حكينته تاسوى منهي عنه ولا يجوز إن لكريو أمال لقضه بدنا ما بنانو. باب إذا استأجر أرضا فمات أحدهما. إذا استأجر أرضا لول هدو إجاره قفك وفمات أحدهما مستأجرك يا مؤجرك با متكمله أودنت
nimba nin dhulka ijaartay ama guri buu ka ijaartay ama waxan buu ka ijaaray dhulka naftiisa banaan waa la ijaartaa soo ma waxaad ku samaysanaysaa waa la ijaartaa ama waad zaraacad ku samaynaysaa ama waxaan baad ku samaynaysaa waa la ijaaraa lacag hadii lagu ijaarayo ha hadii lacag lagu ijaarayo ama guryahaba ka soo qaad waa la ijaaray ijaar buu nin baa ninka ijaartay labadoodii mid ka mida baa dhintay mustaajirkii ama muajirkiiba caqdigiina weli ma dhammaan ma labadooda dhimashadooda mid oon ka mid ah miyuu ku burayaa caqdigii mise caqdigii waa soconaya maalan ninkii guriga lahaa laga ijaartay dhulka laga ijaartay baa nool kii ijaartana waa dhintay laakiin weli hantidiisii baa taallaa caqdigiina waa socdaa xaq ma u leeyahay ninkii muajirka ahaa inuu yidhaahdo mustaajirkii baa dhintay muajirkii marka inuu yidhaahdo ninkii aan ka ijaartay haddii uu dhintay baa ijaarka waa dhammaaday iga baxa aan aragno marka qaala ibnu siriin laysa liahlihi an yukhrijuuhu ilaa tamaami alajal ama muajirkii baaba dhintayba ninkii guriga ijaaray baa dhintay guriga lahaa dadkii warasada ahaa xaq ma u leeyihiin inay yidhaahdaan hana lakaga baxo marka wuxuu leeyahay ibnu siriin waa muxamed ibnu siriine laysa ma ahaanin liahlihi ay liahli beyti almuajir qofkii muajirka ahaye wax ijaaray ahalkiisii iyo warasadiisii uma ahaanin an yukhrijuuhu inay bixiyaan yacni lmustaajira mustaajirkii inay ka bixiyaan ilaa tamaami alajal inta ajalka laga gaarayo dhammaadkiisa maalan wuxuu ka kireeyey gurigan ama dhulkan wuxuu ka kireeyey limudat 10 sanawaad maalan ama ka badana la dhihi karaa ama ka yarbaa la dhihi karaa soo ma intaba way noqon kartaa laakiin aan kaba soo qaadno limudat 10 sanawaad buu ka kireeyey bartamihii markii la marayo laakiin weli aana ajarkii dhammaan ayaa waxaa dhintay qofkii muajirka ahaa ee dhulka ijaaray ahalkiisii iyo warasadiisii xaq ma u leeyihiin mustaajirkii inay ka bixiyaan ajalkiina weli ma dhammaan maya ilaa ajalku uu ka dhammaanayo ajalkii muxuu ahaa caqdigii hore unbuu ku soconaya ajalkaas markuu u dhammaado hadday rabaan waa u jadiidi karaan hadday rabaanna way ka saari karaan laakiin inta muddadii uu ijaartay uu ku jiro lagama saari karo hadduu nool yahayna waa sidoo kale xataa laakiin hadda umuurahaas dadku ma ilaaliyaan markuu rabo wuxuu leeyay guriga iga bax waqti weliba laga yaabay inuuna qofkii guri heli karaynin iga bax gurigayga gurigaygaanaale iga bax maya haddiiba ajal jiray waxaana wanaagsan guryaha marka la kiraysanayo ajal in lagu kireeyo muddo in lagu kireeyo gurigan waxaan kiraystay ugu yaraan 1 sano ama 2 sano ama 3 sano ama 4 sano ama 5 sano ajalka hadduu leeyahay ajalkaas inta uu jiro sharcan lagama bixi karo kii mustaajirka ah hadduu rabo waa ka baxayaa hadduu rabo waa ka bixi karaa laakiin waxaan dhihi lahaa mustaajirku waa ka bixi karaa laakiin muajirku kama bixi karo inta ajalkii lagu jiro muajirku waa qofka wax kireeyey mustaajirkuna waa qofka kiraystay sidaa buu leeyahay marka maxamed ibnu siriin laysa liahlihi ay liahli almuajir an yukhrijuuhu inay ka bixiyaan mustaajirka inay ka bixiyaan ilaa tamaami alajal ilaa ajalka laga gaaro waqaala alxakam xakamkaani waana soo maray waa xakam ibnu cutayba oo axad alfuqahaa min attaabiciin ahaa iyo walxasan wahuwa alxasan ibn abi alxasan albasri wa iyaas ibnu mucaawiya ibnu farwa almuzani saddexdaasiba waxay isku raaceen tumda alijaaratu ilaa ajalihaa tumda waa la socodsiinayaa alijaaratu ijaaradii iyo ijaarkii la ijaartay meeshii la ijaartay
إلى أجلها إيجار من إلى أجلها أنت أجل كذي كجاريس لا بد من الأجل سؤال هذا يدو تام النقانه لكن أدونك كلام ولا جي قانا أدونك كلام مسلمين تا قفك وح إيجارنا يمدك إيجارته مدة للصين يا عقد قال له قرية إلى عقد قال لك جارو كذا ما هذا كما أبين كرو وقال ابن عمر أعطى النبي صلى الله عليه وسلم خيبر بالشطر فكان ذلك على عهد النبي صلى الله عليه وسلم وأبي بكر وصدرا من خلافة عمر ولم يذكر أن أبا بكر وعمر جدد الإجارة بعدما قبض النبي صلى الله عليه وسلم. ابن عمر بو حلية هي أعطى النبي صلى الله عليه وسلم نبي قوسي وديبي خيبر خيبر يو بساتين تيدي وحودي بقعنت أقلي يهود بوديبي بالشطر أي بالشطر ما تخرجه خيبر مركو النبي قبصدي صلى الله عليه وسلم يهودي كقبصدي يدلل كي النبي قبصدي بيره دي كل مسلمين تعالي لأنه حق بالو قبصدي عنوة مسلمين تعالي هذا الصلح أهان الله هيد أيقال أهان لها لكن ما ملكا مسلمين تولى أهان الله هيد وحي هنتي دو دقار كا أيقال أهان لها ما يلين دقال بيقالين دقال كي مركا وحويا والو قبصدي مركا بيره يوحي يدل يدل كي مسلمين تعالي الشيء لكن مسلمين تو إني بيرها يوحى يكشقيا حوق مهلان ودد جهاد كجرة نبي مركا وحو سميري صلى الله عليه وآله وسلم أيجي بودي بي أو يري كشقيا دمكو بيرها كشقيا هجاجية وناجية وحي كصوبحة كالبر شضر بعد ليدهين أدنكو شضرنا أنا قاله سيدابو النبي كرب الله مي مركا وباب كله يرد باب المزارعة مركا عبد الله بن عمر باب حولي أعطى وأنا عقدي نبي أساس كرب الله مي حددنا أمير ما حددين ويفر نيد أعطى النبي صلى الله عليه وسلم خيبر بالشطر أي بالشطر ما تخرجه الأرض للك وحي صوب حين أيان صوب حين أيسو ولبا نخيشة نخيل بضن باكوتا اللي بيرا بضن نخيلة الشطر إن إليهين شطر الثمار مرها كلا بربر إن إليهين بو نبيقو كسيي يهود أو كلا بلانتمي فكان ذلك سيدا أبي أهيد أرنت كسعتي على عهد النبي صلى الله عليه وسلم عهد النبي انت النبي قلنا لا خيبر مركي لقب صدي وحيه سندي تضباد سندي تضباد النبي قلنا وحال لقب صدي سندي كو يتمند بالله وقيدي تقريبا يعني سدح سنة ودحيسي النبي قلنا وحال شديسي يا مركي يهود لا لقولا بلنتمي عهدي عقدي قال السيئي فكان ذلك سيدا أبي أرنت أهيد على عهد النبي صلى الله عليه وآله وسلم وأبي بكر وعهد أبي بكر وصدرا من خلافة عمر إيو قيبتي هراء عمر خلافة سي أهيد انتابا عقدي بي كتشرين وسيدي بي أسمينيين ولم يذكر لمشيق أن أبا بكر وعمر أبا بكر وعمر جددا الإجارة إجارة إن يعسبون إيسيين بعدما قبض النبي صلى الله عليه وسلم نبي مركي لقبضاضي كذب إن يجديدين أيضا لنا لمشيق عمر آخر قدم بيسي وكرري يهود وكرري بحال النبي قدر دارك وكتقبا كم إذا حيت يعني جزيرة العرب لحديدة إن أن محوها لبضب ضب إسلام نمو مسلم إيا ضب قالوا إن إن ندرس نقول ولا قبح يمرك وكرري عمر عمر بكرري دول كاشام إيا بقرري مقال هذا أري حل يرهدو وهذا فلسطينيين تيجوا اسكدي ليان
يهودا مقال هذا أبو هريرة عمر رضي الله تعالى عنها رضي الله تعالى عنه. مركا أثارتان أو إذيل هي حديث كان نكلي رهدو عبد الله بن عمر حاصل ككسو حاصل ياهي إجاردكما فسخ ميسو إن لبادي الطرف متك مده دنتكما فسخ ميسو وهي كفسخ ميسا إن أجل كيدي لما رؤون جويرية ابن أسماء عن نافع عن عبد الله رضي الله عنه قال أعطى رسول الله صلى الله عليه وسلم خيبر اليهود أن يعملوها ويزرعوها ولهم شطر ما يخرج منها وأن ابن عمر حدثه أن المزارع كانت تكرى على شيء سماه نافع لا أحفظه وأن رافع بن خديج حدث أن النبي صلى الله عليه وسلم نهى عن كراء المزارع وقال عبيد الله عن نافع عن ابن عمر حتى أجلاهم عمر. حديث كان وقال ابن عمر يوهي كدم بي ابن عمر مركو سيد على هذا النبي صلى الله عليه وسلم بكؤغا إنه نبي يهود ديبي هذا مرك حديث كي ورنا يا ستوصة جويرية ابن أسماء ابن عبيد أبو المخارق الضبي جويرية اسم رجل وين أنا أبو جويرية قبلها نبحنا سمع يا مركب قفكي أركا يتبادر إلى ذهني أنها اسم بنت نعم إنما هو اسم رجل جويرية ابن أسماء نعم ابن عبيد الله أبو المخارف برد أسماء نعم وأبيهس عن نافع عن عبد الله رضي الله عنه نافع عن عبد الله وهو عبد الله بن عمر رضي الله عنه قال أعطى رسول الله صلى الله عليه وسلم خيبر اليهود أعطى نبي قواسي خيبر خيبر وحق عنت أقليي اليهود يهود بوق عنت أقليي يهودي لقى قبصدي ولقى يشي بقى عنت الأقليي يعني ما أها إن دولكي لم الكيسيي وعمل كيسة إنك عمل فلان وبيعه أي هجاتشيان. فالنبي يقول دي بي أعطى رسول الله صلى الله عليه وسلم خيبر اليهود أن يعملوها إنك شقيان ويزرعوها أي بيران ولهم وحين ليهن شطر ما يخرج منها بيرها إيو نخيشة وحي كصبحة ويغا كشقيني قعنتكوهي أبوري ورابيني هقاجيني وحي كصبح بي وحي ليهين حاف بيليين حاف ككرنا مسلمين تالي يعني نقول كمسلمين تالي. وأن ابن عمر عبد الله بن عمر حدثه أي حدث نافعا نافع بأشيغي يعني عدد من الأحاديث وي وأن ابن عمر حدثه ابن عمر وهو الشيغي نافع وهو حدثه نافع وهو الشيغي أن المزارع مزارع ده مزارع ده ودولك دول بيراتك كانت وحي أهيت تكرى مدل كريو على شيء شيء بلغو كرين يي شيء مما يخرج منها وحكى صباح ياه سماه نافع يعني قال جويرية سماه نافع نافع ومقعابي محمد قعابي أي مقدار ذلك الشيء
مقدار شيء يري شيء بلغو كريني مقدار كيسية وحو أها نافعو شيء لا أحفظه أنا نحفظين بوي وركا وحا أرانا يا جويريا وكورنا يا نافع نافعو إما قعابي وحل لغو كريني قدر كودا إيا وحي أهايني أنا نحفظين بوي مركا وحكوك أبصدي كانت تكرى على شيء وأن الرافع من خديج رافع من خديجنا حدث وشيغي ونافع بوشيغي أن النبي صلى الله عليه وسلم نبي إلهي نهى إن نهيي عن كراء المزارع مزارع ذي يدو البيرات ككرديسة وقال عبيد الله عبيد الله نوحير عن نافع عن ابن عمر حتى أجلاهم حديث كهراء أها أعطى رسول الله صلى الله عليه وسلم خيبر اليهود حديث كاس نافع عبد الله بن عمر كورين يلبد حديث با لكن نافع لبراوي كردوان با كوريي مدوح كوريي جويري بن أسماء ورواية دهراء ننك ليره دو عبيد الله ابن عاصم عبيد الله ابن عمر بن حفص بن عاصم بن عمر بن الخطاب العمري يساونا نافع بكوريي مرك الرواية دا عبيد الله ابن عمر بن حفص وقدر وكزيادي حتى أجلاهم عمر وهي كحير انتهي ميش أسويري ولم يذكر أن أبا بكر وعمر ما يهل كان ميش نويري ولهم شذر ما يخرج منها ولا شذر ما يخرج منها حتى أجلهم عمر الكاسب السوحري فوايد نك ليرهدو جويري وحي كؤكتهي ولهم شذر ما يخرجون منها الكاسب كؤكتهي روايد نك ليرهدو جويري لكن روايد عبيد الله وحي كزيادي سي انت ويلقبتا وحي كزيادي سي حتى أجلهم عمر إلى عمر وكرري مرك إلى عمر وخيور كرري ويشقينيين وحويا شضر ما تخرج بالسينيي أما حديث كأه كراء كتعلق كراء مزارع كراء المزارع ابن عمر وحو شيغي سيدا نافع كوريي إن أويري أن المزارع كانت تكرى على شيء ولا كرينجري وحبا لغو كرينجري وحي وو شيغي لكن جويري أيان حفظين نعم هدنا إسلا جويري نيكا ليرا هدو جويري عن نافع عن رافع بن خديج حديث كالو رافع بن خديج وي رافع بن خديج حديث كيس وحوير أن النبي صلى الله عليه وسلم نهى عن كراء المزارع مزارع ده إن لكريو أيو نبي النهي صلى الله عليه وسلم مركب الله هذا حديث ومن عبد الله بن عمر أوليه ولا كرين جري مدنا أوليه الرافع بن خديج النبي النهي صلى الله عليه وآله وسلم سيدي الله هشي سينيا وحلوه هشي سينيا كردو هديتهاي بالثمن العق هديتهاي وجائز كردو هديتهاي بالثمن العقل وكرينا بس وجائز لكن هديل لقو كرينا يو وحكا صوبحا قيب كميدا ما بنانو نبي وانهي لماذا ننكا نلقى لقا كريي نلقى بيرا للي قادو بير ورابي وحي وحالالا وحا تكاليف كوبا حيسا عدي قواي انا قلو الكيان لاي هاي ادونا تعب كيان لاي وأبوري أبوري أبوركي أذا كينيو قلبكي لقوح حينيو يمارتي أذا كينيو أذا ورابينيو أذا كشقينيو سوما قيب تاس وحيكا صبحان لها قيب تان وحيكا صبحان لها هدي وذو قبتو أما قيب تيسي قبتو نيكي قرشكي سكوب حي محوم حولي كان وحابا وقما بحين با كان كيري لولك لها وحابا وقما بحين نيكا قرشكو وقبا حيوايو ونيكا كشقينيه ولغا كريييي مركا تاس
وحويان لبضم باك يا كإيماني لكن إنه دول كي كريستو لعكو كريستو يسقون كل قوة أبورتو وحي وصوب حيي وحر وصوب عنبا تاسو بنات سيداس أمريكا لقوه شيء سين لبدا حديث نعم أما مسألة دي هيد عقدي ما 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 بريا مثل ما بريو هذه لبدي وحكالة كريستي بتكود دينته ما بريو إلى أجل كلاك جارو بسم الله الرحمن الرحيم كتاب الحوالات كتاب الحوالات باب الحوالة وهل يرجع في الحوالة أم لا حوالة مدن أن هذا نقانه هذا ماها أن كل قنه وقف كاد العقد دي بيسه العقد أو مال كلكو جين يوسف تمام حوالة ذني وحويا نقل الدين عن ذمة إلى ذمة أخرى دور قف بعد دايما اسكول أهله مثلا أنا معي وكرة بحنه علي يا عمر يا عثمان أنك لسوق هذا وما معي أنا اسكا هذا ما ركت علي نك اللي يراهدو عثمان مودين كلية عمرنا علي بودين كلية سما علي يا عمر يا عثمان علي كواد عثمان كصدحاد أيو دين كلية عمر كلا بعضنا علي كواد أيو دين كلية عمر با علي دينتي كدوني ويرني ودينتي دي إسي إساقون عمر بو حولي وحكو حولي عثمان عثمان كقادة بوير عثمان دين كلية حوالد ومرك وطاس حوالا هذا اللقاء الله ياهي وتا ما بنان تهي مرك حويلات دهور تسيده ده قف إن لا تحويلية وقف كي دينته وكلها أو حويله وقف واسق دين كله وكحويله ما بنان تهي كو ما سكن نقون كرا انتو أقبلي حدنا ما كان نقون كرا ونين كي اللي حويلي عمر كي اللي عمر كي اللي حويله عثمان لقو حويلي intu markii hore ogolaado aqbalay hadhow ma oran kara warmay aanu ka doonan maayo Uthman Cali waadan kugu leeyahay taftu ku dhagay si deyntaydi ma oran kara bal waxa laga yiraahdaa aanu aragno وقال الحسن وقتادة الحسن هو البصري وقتادة ابن دعامة السدوسي ولبى التابعي ولبى ذبى أي لبى عالم ووينيهين إذا كان هدو يهي يوم أحال عليه مالنتي لحولي عمر لحولي وعثمان لقو حولي مليا عثمان هدوءها غني جاز وبنيه أي فعل الحوالة يعني علي مركو حولي عمر وعثمان كو حولي عثمان هدو حول هيستي حول بضن او هيستي اي او اقبلي عمر لكن أنا هرك دونا المدة إسك جوجي المدة دي أو جوجي أو عثمان فلسي مركا كبعد علم كون غن كرا مايا كون غن كرا نعم لكن هدي ما ننتي اللي حولي عثمان أو مفلس أها وكون غن كرا إذا كان يوم أحال عليه مليا جازا مركا هوري وحاجر وحلا يراهدو أركان الحوالة ماشا هذا أنه علي
يا عمر يا عثمان أنا بحني علي جهرة أي وحولي وحالي هذا محيل محيل عمر كله حولينا وحالي هذا محال عثمان كله حولينا وحالي هذا محال عليه محال عليه علي بحولي عثمان أي عمر بحولي ودين كرها سجي دين تسيب وحكور شيء عثمان وسجد دين كليه هل كاك قاضو وحشرض يا مركز الصحة هذا علي جو حولي أو محيل كا يا عمر كله حولي أو محال كا إنه هالشيان الرالك ويهين برضاهم عمر هدو يرى هذا ورا نقول عثمان عادي ما يو عثمان وحبكم اللي أذانك وقوليه سي دين تيدي وليه مركزه وليه لكن هدول عثمان كوكل سوني هاي وسلي إنزين علي كده بقولك عثمان أبا كاجر رونت كهلي ساي أو أقول هذا كاننا أو أقول هذا اللي بدأ يسوي هذا الشيئان وهذا ما تمرك مركا كبعد كمان صار نقون كرا مرك أنتو كصار نقض عثمان ما يعلم كقوله يسمى أورناي عثمان أما وحهايو أما يونن هينين مركو حويلي يي هدي عثمان فقير أها مفلس أها ونقون كرا لكن هدونا أهين مليء أها وغني أها وأقول هذاي يأسقوا وكذب دعي سجل مفرد أه مركا كبعد يكون نقون كرا علي سداسي مركا وليهين نعم إذا كان هدو يهي محال عليه قفك وحلقو حولي وعثمان يوم أحال أي يوم أحال المحيل محيل كمال انت أسو حولي عليه أي على المحال عليه وكسو حولي نكال إلى محال كأسو حولي مليا هدوءها محال عليه جاز وبنانتهي وبنانيه فعل كاس كما من نغنكره وقال ابن عباس يتخارج الشريكان وأهل الميراث فيأخذ هذا عينا وهذا دينا فإن توي لأحدهما لم يرجع على صاحبه تاني ومسألة كلا وأيضنا ميشة تيمي ميراث كإيو شركة أهل الميراث أو دحل وضاله دحل كينا أنا ولي قيبسا ولي ما قيبسا مركا والله ما قيبين والله ما سايين سامي اللو مردين قرا هيسا مركا وقعانتا كويس حوله شخصي أما وحكا بضن أمبا وحالي رنيه dhalku waa dhulba ka soo qaad ama waa guriyo ama waa shirkad soma marka intii shirkadii iyo guriyihii iyo wixii iyo la googoyn lahaa iyo la waxayn lahaa qisdigaagi lacagan ku siineyna qisdigaagi lacagan ku siineyna inta oo lacag qaado marka aad qaadatana ka bax adiga sidii buu yeelay marka soma qoladii kala ku hartay marka qoladii kale oo lacagta bixisay ba ku hartay hadhow marka ma oran kara may qaybteedeena leeyahay dhulkayga qaybteedii halay gooyo gurigayga qaybteedii halay siiyo maya takharajku wasaas shurakaduna wasaas laba wax isugu jiraan oo shariikiin ah ba qof deyn kule qof bay deyn kule yihiin kanina deyn bu kule yihiin kanina deyn bu kule yihiin deyn islaak bay kuleeyeen qofkii ba iflas ku dhacay aflasa deynti ay ku rahayeen qaar kamida bacayntoodii la helay kaba soo qaad ba baabuur ka gatay soma mid ba de baabuur ku laha lacagteena ma siin baabuur ka gatay lacagtee ku laha nimankana xoola isugu jira ma aragta حولا isugu jira wala baaburki ayntana la helay deyntuna ayntii waa ka badan tahay labadoodi marka mid kamidaba waxay labadoodi waxay ku heshiyeen
نيو أدوغو بابور كقاضو أنوغونا نيكان دين تكو يالانايا أنوغونا نيكان دين تكو يالانايا والوغو هشي والا كالتغي أدوغو عين تان قاضو بابور كاسكا قاضو عين تي لغاها لأي قاضو أنوغونا أنكسوكتو وحي إيها راي سيغان كسوغانيا وحا دعي كرتا إننكي وحبا لغاوا أيوه واحدا بلغاوا أيوه كي مركا كوها راي دينتا أولاها إنتا هرتان كقاضانيا حق ما أولي يهي كي قاطي عينتو بابور كقاطي كوه الشيين إنو يرهدو ورانو وحبا كوا أيوه بابور كوانا قد حيا ما ديكرا مايا ما ديكرا أما با كي با بابور كي كقبتي بابا قمركو قانتو كله وقاطو كقبتي كينا وكهلا يدين تسي حوالك والو كل قيب سنة يا أول بشري كان هينه أني كيجي وا مايا أيضا أنا ما أركر ولأجل ذلك ولي عبد الله بن عباس يتخارج الشريكان لبذا الشريك يتخارجون يعني يتخارج كن معنه ومحي خروج أحد الشركاء عن حقه بمال بالتراضي بينهما لبدي الشريك متك مذا بحقي سي كبحيا محو وقبحيا عوض وقاطيب وقبحيا خالي بين كو أهايين كما أون نقون كرو مرك وحي شركة كو أهايين كما أون نقون كرو مرك وحير الشريكان كي هي أهل الميراث لبدو ذبا ويؤبا نانتا يتخارجك ومعنى سين نقول يتخارجك فيأخذ هذا عينا وهذا دينا كاننا عينتي موجود كهيد بقاضنا يا مدنا دينتي مغنيد أيو كهريا سوما مدنا دينتي مغنيد أيو كهريا هدي مد كبده أو حوايو كيك لكم النقون أيو فإن توي أي فإن هلك محاها لاقي وهي لقاتها لاقي أهلك سمي نعم وحي أوقاتي بهلك سمي أما كي عين تقاتا عين تي كقبتي أما كي دين تقاتا دين تي بصوبحين سوما سيدا هدي دعضه لم يرجع على صاحبه صاحبك كما نقني وراضي وحكو دقيه هيني وحانا وإسلا لهايني وحاقا أنكو لو ذاقو لقيه لمايو أدوك شرى سوطان ما أتقاضا وهذا قال تي الله كبرك يا ما هلا ما أما واي أنا وحي قال الله يبرك يا حوالي ذي بمرك الله ميدا حوالي ذي بالله ميدا علي هو حولي عمر عثمان بوكو حولي عثمان مرك أكو حولنا ننحو الله يستوها أنت هاي استبوها عمر إسلام مرك يبقى عثمان كما قاضا وأدي السي وحلقة يا بينو يرهدو نيو انتي انكو قولها سو كان عسيكو مجرتتها كان عسيكا هيكو جرتو كان عسيكا بخساري ما كون نقون كرا مركا علي يا ميا كما نقون كرا الأعرج عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال مطل الغني ظلم فإذا أطبع أحدكم على ملي فليطبع الأعرج اسمه عبد الرحمن بن هرمز وتابعي من علماء التابعينها عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال مطل الغني ظلم مطل محال يرهدا تأخير ما استحق أداؤه بغير عذر حق قف وقفك لكليه أولي بأو متيء لسيه كي حقا لغولها هي إنو قفك ديبو ديغو يقول صور نقو بلك بعد إي إيمو بشيبو يبيد لما بلود إي إيمو ها وحسانتك هذا ما هذا حساباتك أن قلنو دادبا وحسوك هاي جراني وانا هلي كرا وظلمي كاس وظلمي آد إي آد أوين نعم قف قف دين بكل إيي وو إيماني وردين تيديسي وبعين كرا هو قادر على ذلك لكن تسويف دبو دغيا مركا تاسي دغن كساسه وظلم ظلم فاذا اتبع هدي قفك دينت لها صاحب الدين كاها لا راعسه واذا اتبع احدكم
أحد أدينك إذن كمدة وقفك الدين كلا رب الدين أها حديل الرعسي على ملي قف بوحه غنيء أحول له فليتبع هالراع وحوال ذي نفتيدي عمر علي دينت كلها علي وحو أدري عثمان عثمان وملي وغني فليتبع برك وعمر ونكي لقودري راع وهلك كدون دينتي سيدهم بالأوران نعم إذا وأمر وأمر نعم قف كان ملجا غنجا ولبا أودا إنه أوفيه هدي اللي حوله هالراعه هادو باب إذا أحال على ملي فليس له رد باب إذا أحال على ملي هدي الله إحاليه اللي وريجيه قف غني أهو بوحة قف صاحب الدين كأها هدي اللي وريجيه قف بوحة غني أه فليس له رد وما أهان إنه ديده هذه وحالة جاية بين هذا الأهل كرين هذا دين بونك وقولي هاي ولا نو هذا كومي هلي كره هبل أت من كهبلة أن دين كله يكون جود كره أت ورمي ما هذا يو إسيه ليس له ذلك ليس له ذلك وهو حق أن أولي إن حق له جود صما نكسب كوك جودية أن أنا جو حالة كله يأت وآذى يا مرك فليس له رد الأعرج عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال مطل الغني ظلم ومن أتبع على ملي فليتبع مطل الغني قفك غنيك دبو دقيدة ودبو دقو حقوق دي لقولها قد الشديدة دين ها هاتو أما وحكرا ها هاتي سوء أوده ظلم وي ومن أتبع كيل الرعسي أو صاحب الدين على ملي قف حويا مارت محوها غنية لقو حوله فليتبع أتبع بمعنى حول ساسين غني على ملي من غنيه حول له لقو حوله فليتبع أي فليتحول هوريكو هوريكو ماشي مركه وبابك كلي هي فليس له رد وحققت امرك فليتبع لانه الامر في الاصل يفيد الوجوب باب ان احال دين الميت على رجل جاز ان احال دين الميت على رجل اجاز باب إن أحال هدو وريقه دين الميت قف ميدة دين لقولها هدي لقو وريجيو على رجل نين هدي لقو وريجيو أساقنا أو أقبله جازة وبننته أما قف قرابة دي سهل نقضة أما قف أصدق دي سهل نقضة أما الشريك شركة كده حيسي أما صحبك كده حيسي هالنقضة ميت كده أنت اللي قولي يهي قفكي اللي قولي شيء إساقو أقبله وبنانته قفكي دينت لهانا وينو قفك كوريقا دينت الشأن قيدنا فانت آدبي وعلاكتها يزيد ابن أبي عبيد عن سلامة من الأكوع رضي الله عنه قال كنا جلوسا عند النبي صلى الله عليه وسلم إذ أتي بجنازة فقالوا صل عليها فقال هل عليه دين قالوا لا قال فهل ترك شيئا قالوا لا فصلى عليه ثم أتي بجنازة أخرى فقالوا يا رسول الله صل عليها قال هل عليه دين قيل نعم قال فهل ترك شيئا قالوا ثلاثة دنانير فصلى عليها ثم أتي بالثالثة فقالوا صل عليها
قال هل ترك شيئا؟ قالوا لا. قال فهل عليه دين؟ قالوا ثلاثة دنانير. قال صلوا على صاحبكم. قال أبو قتادة صل عليه يا رسول الله وعلي دينه فصل عليه. يعني رنتي وقضية أد رنتي وأدق ونتابنيس حقيقة. يزيد بن أبي عبيدة عن سلمة بن الأكوع رضي الله عنه، سلمة بن الأكوع صحابي، قال وحيري كنا وحن أهين جلوسا كوي فردية عند النبي صلى الله عليه وسلم، نبي قال لجوبني، إذ أتي بجنازة، إذ أتي النقول لجوب نبا وحالله كيني ولليمي جنازة، جنازة الله كيني، إذ أتي بجنازة، جنازة الله كيني، فقالوا وحير هذين صل عليها يا رسول الله. رسول الله لو كتك جنازة دان نبي لو سؤال دودو ويدي مركب وميتك كتعلقه. فقال النبي وحيري هل عليه دين؟ دين ما لقولي يهي. قالوا وحير هذين لا مايا دين لقو ملها بردو وحا جوابا يقول لا أرانا يو أهل كيسي أهل كيسا كورقبا. قال وحيري هل ترك شيئا؟ وحميو كتغي تركة أو نحل أو حولة. قالوا وحيرا لا ميا وقت الصحابة دي آد بي حولة يرايين. فصلى عليه نبي قمبرك وكت كذي لأنه ليس عليه دين، ما دام أن الدين لقول هين نبي وكت كذي دي صلاة النبي صلى الله عليه وسلم وشفاعة شفاعة النبي ومقبولة إن شاء الله قفك مؤمنك والله أقبلي. طيب وكنت كذا مرك النبي صلى الله عليه وآله وسلم. ثم أتي بجنازة أخرى جنازة كلا لوك يعني شرط ماها إن إسلاماني كأهي قد تكون وقتا آخر. ثم أتي بجنازة أخرى يعني صد حال ضد أي مد والبا مثال كان. ثم أتي بجنازة أخرى جنازة كلا لو كيني فقالوا وحي رهدين صحابتي يددك كيني يا رسول الله صل عليها رسول الله كتك. قال النبي وحيري هل عليه دين؟ دين ما لقول هي؟ قيل نعم دين والقول إيها لير. قال وحيري فهل ترك شيئا؟ واحترك وكتقي مجرتا ومالا. قالوا وحير هذين ثلاثة دنانير سدح دينار بوكتغي فصلى عليها وكنت كذي نبيك. ثم أتي بالثالثة جنازة سدح حضب الله كيني فقالوا وحير هذين صلي عليها كتك نبي الله صلى الله عليه وآله وسلم. قال وحير هل ترك شيئا؟ شيء ما كتغي. قالوا وحير هذين لا ميا. قال فهل عليه دين؟ مرك دين ما لقول إياهي. قالوا وحير هذين ثلاثة دنانير سدح دينار بلقول إياه. قال مركاب النبي قيري صلوا على صاحبكم أدوك كنت كذا النبي قلنا قدار بوقبع كبتك صلى الله عليه وآله وسلم. قال أبو قتادة أبو قتادة وحيري صل عليه يا رسول الله وعلي دينه. رسول الله كتك دينتي سانا حنباري وقاضيه. مركاب كيري النبي فصلى عليه النبي وكتك ذي دور مسألة مرك حد يجير على النبي صلى الله عليه وسلم دين ما لقوله يهي أيوه ويديني صدع العالم دين ما لقوله يهي هل حاله وحال دين لقو مالها لبا حالنا الدين بالوليها بالير. طيب وحوك السؤال ويدي تركا ما كتغي وحوك كتغي متشران هل حال باليري تركو كتغي
سوما الله ولا حاله مد بالير تركه كتجي سدح دينار كلي وكتجي وكتو كذي محمد النبي قبر كورو ديدي ده وحودي دي دينته وحقوق بني آدم حق بني آدم نمرعه النبي قل صلى الله عليه وسلم صلاة دي سوى شفاعة شفاعة دي سنوى مقبول حد إن حق بني آدم لقوله يهينا حق بني آدم لبع فكرة ولأجل ذلك النبي قل استاقي صلى الله عليه وسلم كما أتكن قف كي دين لقوله عادي دي سنوى صلاة يهيد هدان لقادين ودينتها سعيد كلاينا تحملين مدك كله ما دام الدين تشأن جدو آد يآد أوي هي ومدى اللي قد جيا وردين تهافض ضي سننا وصف ضد هو قاضننا هداد قاضتان جوديتان كده آد جوديسان هلا ضاهننا مع نصاص ونقنية طيب ننكيل دين تلا قولها لنا يرسدح دينار بولي النبي جوا كتب كذي لماذا تركده كتجيب على قبل حناية قف قادو حول كتجو دين اللي قوله يهي حاله وكتجي بالله قبل حين يا دين دين تاسع ما هالنقطة دين تي ربي حق الله هالنقطة أما هالنقطة دين تبني آدمك ولأجل ذلك علماء وأهل ميراثك وحيدهان حولها حقوق بكت على لغة تركة دور حق بكت على لغة حق كواد ومؤنة محوها يعني أسرق ديارين تيسة تجهيز كيسة مؤن التجهيز كفن تيسي يقود كيسي يوحي على قبل حين يترك كذا كان كوحي قاهي هو دينت دينتنا ولا قبل حين يا كان كوحي قنا ووصيضة وحو دردار مي في حدود الثلث مركا كبعد با إرثق إيمانا صد حد الدين نار أو صوهرتي دينتا لقا قودي هدي دينتي أي كفيسو وحنا عنا كصهرين وحور صدق وهر يا ملة دين تاكو عقنا مبدن دين تلاقي جودية حد يروح كصهرة نروح كصهرة أم بيليه ننكي لير تركة كمتجين أو واحد لجو جود دين تي كمتجين دين أول لجو ليه هي نبي جوا كيس تاجي كم تكن مركب ونك لير هذا أبو قتادة أيو يري يا رسول الله علي دينه يا أني قبود شيء ذي هي دين كيدو مركب النبي كتو كذي صلى الله عليه وآله وسلم ولبا حديث كاس سوى أنت كدر أي حاكم سو صاري في مستدركه الحاكم النيسابوري وحقدري فجعل رسول الله صلى الله عليه وسلم إذا لقي أبا قتادة يقول ما صنعت الديناران لا بدي نار يا هيدو حلو رهانة أما ثلاث دنانير دنانيرتي ما حد كسم أي سي أيو أرنيي حتى كان آخر ذلك أن قال قد قضيتها يا رسول الله مركو أبو قتادة أركبة نبي قحيل هذا دنانيرتي أدميت كفالة قاضي ما حد كسم أي سي إلى مرك الدم بأويل هذا وان قدي مركابه النبي قيري الآن حين بردت عليه جلده حضة أمبو استريحي أو جسد كيسي قبوبي وإلا ولو عذابا قبرك ولو عذابي إذن دينتو ما سهلنا إيا لسهلنين يا لسهلنين حديث كما يشعر الدليل الشذي وحويا بابو إن أحال دين الميت على رجل جاز مركي أو بلن قاضي أبو قتادة أو دينتي إساقو اللوريقي نبي قواب بنيي وأنا كنت كذي صلاة هل كاس مركو حويا دين دينت اللي قوله يهي ميتك هدي قف اللوريقو قف كان اللوريقو أم بال قوله يهي أو ميتكو دي مديسي ويكبري نقن باب الكفارة نكتفي بهذا القدر وإلى هنا وسبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.